Alhamdulillah. Ilaahay baan ku mahadinaynaa. Inaga soo qayb galiyay maaragtaane habeenka Jimcaha ee masaajidka iskugu imanayna maaragtaane tashadiineed. Ictikaafna iskugu yeedhi mayno. Ictikaafna iskugu imani mayno. Laana ictikaafku waa min baab alcibaadaat. Masaajid kastoo magaalada ku yaalana waa lagu ictikaafi karaa. Laakiin waxaan iskugu imanaynaa aan iskugu yeedhaynaa waa fikri diin weeyaan. Diintan sideen uga tashanaa? Sideen isku dareen gelinaa? Dadaalkayga iyo mas-uuliyadda diineeda Ilaahay ummaddan uu saaray sideen uga wada mudaakaroonaa? Wadakir faina dikraa tanfacu lmuuminiin. Ilaahay baa qur-aankiisa ku yiri waani oo xasuusi, xasuusintaasi oo anagaasi dadka muuminiinta wax taraysaa baa Ilaahay yiri. Muuminiin baa nahay oo Ilaahay jalla wacala isaga iimaankay nagu galladaystay oo inaga dhiga maaragtaane ummaddii nabi maxamed calayhi salaatu wasalaam. Ilaahay baa rumaynay oo rusushiisii baa rumaynay oo nabigeena muxamed ahaa calayhi salaatu wasalaam baa rumaynay. Aakhira inay jirta ayaan rumaysannahay, malaa'ig ayaan rumaysannahay, qadar wixii adduunyada shar iyo khayr ka dhacayaan ilaahay inuu qadarayo ayaan kulligeen aaminsannahay. Imaanka ducfibaha la soo darsee, laakiin haddana dad ilaahay islaamnimada iyo iimaanka ku galladaystay baa nahay. Waan is xasuusinaynaa, waan is baraarujinaynaa. Shaqo ummadda ka indiraastay oo ummaddu ay ilowday inay mas-uul xataa diin ay ka tahay ayaan isku dareen gelinaynaa habeenka Jimcaha. Marka wacdi dhegaysiga u iman mayno. Mambarka ayaa saaran, ayaa bayaanka jeedinaya, ayaa lagu qoray may, waxa eegi mayno. Dadkana wacdigaa jiree kaalaya habeenka Jimcaha marka iskaynagaya ugu yeedhi mayno. Dadka ictikaaf ugu yeedhi mayno. Dadka waxaan ugu yeedhaynaa tashi diineed baa jiree kaalaya baan leenahay. Mas-uuliyad ummaddan Ilaahay jalla wacala uu saaray oo ummaddani ay halmaamtay ayaan kulligeen maaragtaana isdareen gelinaynaa oon isxasuusinaynaa. Mas-uuliyad diin waa tacahdigii nebigeena calayhi salaatu wasalaam. Qofka muslimka markuu soo islaamo maalinta ugu horreysa baa dareenkaasuu qaadan jiray, fikirkaabaa ku dhalan jiray qalbigiisa. Ziyaad binu Xaris Assudaaciyi radi allaahu canhu, saxaabiga la odhan jiray, ayaa Madiinatal Munawara ayuu yimiday. Leanna wuxuu u yimiday markaa inuu islaamo. Markuu islaamay ayuu markaa nebigu ku yidhi masaajidkaa dhex fadhi, oo macnaha bi-addaas islaamiga ha arko. Maxaa yeelay magaalada Madiina diintu cahdigii asxaabta kutubna kumay qornayn, laakiin nolosha asxaabta diintu ku qornayd. Marka qofka la rabo inuu diin arko ama inuu diin barto, waxaa laga dalbi jiray keliya inuu Madiine yimaado, usoo hijroodo, uu masaajidka nebigeena sal allahu alayhi wasalam uu soo dhex galo. Siduu markaa miskiinkii ugu dhex fadhiyey, uu bi-addii islaamka ugu dhex jiray, uu saxaabada maaragtaane kuwa dhammaana uu diinta uga baranayay, kuwa isagu uu dhammaana uu diinta ugu baraayay, wuxuu helay xog, wuxuu ka war helay in ciidan dhan uu reerturkii ku maqan yahay. Halka reeruhu ay deganaayeen, ciidan dhan inuu ku maqan yahay buu markaa ka war helay. Markaasuu saxaabada u sheegay, uu yidhi ciidanka, ma dhici kartaa in laga soo celiyo tolkay anaa diinta gaadhsiinaya oo islaamnimada ugu baaqaye? Markaasaa la yidhi haa, nebiga u sheegay calayhi salaatu wasalaam. Markaasuu xalaqadii uu nebigu sidaa u fadhiyo, uu saxaabadiisa maaragtaane diinta uu baraayo ama waxay barteen uu nebigu ka dhagaysanayo, ayuu gacanta taago, wuxuu yidhi ana laka biislaami qowmi yaa rasuul allah, reeb Sudayi, aniga ayaa islaamnimadooda mas-uuliyadda qaadanayo, diinta ugu yaryo gaadhsiinaye, ciidanka ku maqanee ku bixisay,
halaga soo celiyo halaga soo rogo. Markaa uu nabigu calayhi salaatu wasalaam ku yidhi, adiguba faraskaaga ka hayso oo de ka soo celi. Oo nabiga ay soo daray ku dheh, dana markaasuu yaa rasuul allah, aniga daabadaydu way soo daashay oo safar baan hadda ka soo galo, waa daalanahay iyadina waa nafnay way daalantahe, qof kale ha loo diro. Dana markaabuu nabigu sal allah alay slam nin saxaabada ka mid uu nabigu diray. Markaa ciidankii waa la soo celiyey, magaaladii madiine ku soo noqdeen. isagoo maskiidkii nabigeena sal allah alay slam ziyaad bin xaris dhex jooga ayuu warqad buu qoray markaa risaalad, nin ragi la socda kamida buu u dhiibay. Warqadu cagay ku socotaa markaa, yaa tolkii bay ku socotaa, tolkii reerka ugu deganaa. warqaddii warqad kaga may soo jawaabine, bal ogaasyadoodii iyo cuqaashoodii bay soo direen. markaabay nebiga hor yimaadeen calayhi salaatu wasalaam, markaasay nebiga u bayaamiyeenee ku yidhaahdeen, warqaddii uu ziyaad soo diray baana soo gaadhay, annakana nebi allah tawxiidka noo qabo oo noo laqin, waxaana ku bishaaraynaynaa qabiilkan ka imanoo dhan islaamnimada inay qaataan bay diyaar u yihiin. wafdi baan nahay lana soo diray annaku wafdi. cajiib. markaabuu rasuulku sidaa u eegay ziyaad, innaka imru'un lamutaacun fii qawmika buu ka yidhi, wallaahi nin waxaa tahay tolkii ay u dhagan nugul yihiin ay adaacayaan baa tahay buu ka yidhi. markaasuu yidhi, bal illaahu hadaahum lilislaam, maya aniga ma ahine, ilaahay baa islaamnimada la doono soo hadeeyey buu ka yidhi. waa muslimkii jadiidka ahaa ayaa markaaba kula ilaahay baa dadka soo hadeeyey, yaa soo hadeeyey, ilaahay baa soo hadeeyey. warqadana masjidkii nebigu ka qoray, laakiin waa warqad sidee loo qoray? waa warqad dareen iyo fikir lagu qoray weeyaan. marka innaku habeenka jimcaha markaska aan imanayno, qof qof inaan u imanno maaha, waa inaan jamaca jamaca ku imanaa, waa inaan acmaashu markay noo dhammaatay subaxda jimcadana, jamacadada baxayana way baxayaan, wixii noqonayana waxaa la doonayaa mutatallabaad iyo talabaad intay markaska ka qaadaan, wixii caawa ay maqleen, ee xayad saxaabaha ay maqleen, ee bayaanka fajirka ay maqleen, iyo talabaadka diineed ee markaskeena iyo caalamkeena hor yaalla, dareenkaa dad qaadaan loo baahan yahoo tuuladay ka yimaadeen kula noqdaa, masaajidaday ka yimaadeen kula noqdaa, maaha iska kaale oo dhegaysa un maaha. maqsuudka ijtimaaciyada xataa weli maanu fahmin. qaar baa himanaya waxba iska duuduubayaan, imika qaar baa halkaana sawiraayo, waxay u socdaan ma garan maayaan. maxaan u soconnaa, maxaan ka hadlaynaa, bal dhegaysa waxa laga hadlayo. mas-uuliyad baa laga hadlaya adiguna kaamerada dadka aad ku ka duubaysaa. maxaad fahamtay markaas? dareen baa laga hadlayaa, dareen diineed, fikir diineed. ummad dan baa inaga maqan, ummad dan baa gacantay inaga baxday maanta, oo shaydaanku iyo munaafiqiintu ay ka haysteen, oo ilaahay keyrkii ku xidhanta lagu xidhay. sideen ummaddan ilaahay keyrkii lagu xidhay aan uga soo goynaa, oo dadku ilaahay ugu xidhmaan? taasaa habeenka jimcaha markaska laysugu imanayaa. dareenka inuu xambaaru la noqdaya u diyaar insha allah dhahda mustacidiin ha odhanine waxaad tiraahdaan insha allah dhahda insha allah dhahda. hal nin qof keliya hadduu dareenkaasi qalbigiisa ilaahay ku rido dareen diineed, waddan dhan buu bedeli, maaha iskada caalamka dhan buu bedeli karaa. laana shaqadan aad mas-uuliyaddeeda aad qaadaysid waa shaqo ilaahay ralli ka yahay. dadka oo ilaahay xaggiisa loogu yeedho ayaa ka raalliya? ilaahay baa ka raalliya. dallaal noqo dallaal, lakin dillaalkaas oo mada arkin gegada u tagaa zaylada xoolaha la keenuu tagaa, xoola isagu ma geeyo, laakiin wuxuu la tagaa hadal, unbuu la tagaa bas hadal. qaar muxuu la tagaa hadal, cimaamaduu qaadan baakoora derbusuda u luli, kii miiga xoolaha ka keenay buu ka taqabali, kii magaalada ka soo gacay xoolaha iibsanayayna si wuxuu xoolaha isagu leeyahay buu uga iibin, kanna waxbuu kala hadhi, ka kalena hadha waxbuu kala hadhi. soddon dollar konton dollar buu la soo hoyan maalin walba. muxuu la shaqo tegin? qaar muxuu la shaqo tegin? hadal keliya dallaal, dallaal weeyaan. dadkii xoolaha iibsanayay iyo xoolihii buu istusay bas, labadaa dhexdoodu ka macaashay. haddaan dadka ilaahay xaggiisa ugu yeedhno meenan macaashayn bay kula tahay?
معاشه إلهي وبحنيه تولق يعني هذا كان لنا صلاة كالايا مساجد عمرة إلهي وصو النقضة إلهي وطوبت كينا وروان ديمانا إنا آخر نصو عنا درانك آخر رأي نقوير إلهي وانو باهنا هاي إلهي سنة ومباهنا يا عبادي لو أن أولكم وآخركم وإنسكم وجنكم كانوا على أتقى قلب رجل واحد منكم ما زاد ذلك في ملكي شيئا إلهي بابا كله الضوما هيجيو كيني هوري كيني الدنبي جيني يسجين كيني نيقوان لك عبسي قبضا صدو إيقبقو حتى إيقبق دنبا إلهي لي ملكي جيك وحبكو مزياد الإنسان كيني نيقو قلب هذا صدو أمر جيك وديدو يعاصي حتى دي عاصدانا ملكي جيك وحبكو من نقص إنسان إلهي بابا كله داعيك كوبا دوايو هو الله يا لها كوبا دوايو إلهي إلهي بها داعية ولادتك حقوق يا ريا أرضوني هسا وحقوق يا ريا حق يسوق يا ريا نعم نعم عبد الله عبد الله مولانا عبد الله بوصاصو جمع عدد باكستانين تهو ترجمة هل قاعد ما يفرد يعني مولانا عبد الله نبي أكو صليا داعي كل أدوايو الله ويا يعني. والله يدعو إلى دار السلام إلهي بيرا يا يعني. وأدومي سيل هاي حبوب يريا دار النبت قليل حق يدوب يريا وأدومي سيل هاي حبوب يريا وحلا يعني قاعد برتها يقرتها القرآن هو هذا بيان وبيان كلا هاي جيد يا قرآن من مالين حاجة غير نبوه برول بقاش دايو بقاش هالقول أرم حد جيسن إسايو بيان كيد جيسن إسابا لقول أول حد عنو بيان كإله إما إن بيان كمخلوق ما دقيست بودي إحنا قرآن قرآن ما دقيست بودي بس وأنا الأمي ولي بني قاسم ما قرأ وإحنا ما قريه هل كان بقاش أنا ما له حمل صلاة أول لمن تورن حد عنو بيان كإله إما يانة بيان كمخلوق ما دقيست بودي قرآن هو بيان كإله لأن بيانك القرآن وكو الرمي إلهي بإسكين جعلي سيني إنك إلهي مركو سمد عن أبوري ونلي ونلي هدو كان أبوري ونلي هاي مالين تعنيقا كينا ونلي هاي هرين كعنيقا كينا ونلي هاي نرشي قريد عنيقا أبوري ونلي هاي أميني عظم ديسا ما إله كلا جراد مودة ساو خلقه الله أبورتو شاقنا يو مي أدومهم بإلهي إلهي هاي بالهكو جعلان وهكو حسوسان نزعم أوكليا سجالي تبان ملاد بهم ملانا إنه لهي خش جاي إنه عرق يروح عبوري أما تضلوا تبان ملاد ونزعم أوكليا القرآن كلامنا معلوم ملانا سان مركز ما يقدر بله لهي خش سوء العليون يا سمد أنا عبوري رك أنا جا عبوري روب أنا جا كنا دا أنا جا صوصارا عدات أنا جا عبوري إفتين أنا جا قليي مالين أنا جا كنا هم أنا جا كنا ويا كوكو هايستا بعد كوكو هايستا مي وحكدك تكرار كان وامحي وبيانك إلهي ويانو عظمة إلهي قلبك إن الدقي ميسو إلا إلهي اللي نغشك يا عظمة اسمه يعني أيها الداعية أليك أغن داعيك الله دون يا أمتنا رسالة ده تقارسي سنة مركات كان ليس دعوة يدينتا لاتك إلهي عظمة اسمه بيامي وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون وإنك مغلى القرآن اللي نقوله جيه في الركعة الثانية في صلاة المغرب وما لي لا أعبد الذي حبيب النجار مركو أمدي سدينتي الرسالة وقارسين يروح لكلها مركي اللي أنا أقول ما كون أغرى عسان تايدا لقويري وما هاي السقنا دبويري وما عبدي وايبور إلها خلقك أبوري أبور كنب العبير يساقوا إسكالها حقي سنة لون غوري دونه سيرا بلاد خلق أبورك ما يبقى الله بلابت مي كلمة وإليه ترجعون إنه كنا حقي نادو نغون إسان صيغة الدعوة هذا القبو الشيء يعني. كان كأب كي بلابي ويا فطرني أنيقا أبور كي إساقا بلابي لو ما مرين خلق أبورك لو ما مرين إساقا وخالق ويا أبوري بلابي وإليني ترجعون إنك كنا حقي صادم نقول إنسان ما ملك الله نقول إنسان ما دمنا إنسان ما دمنا إنسان لأن مركات دمتنا
نولوشن ماها ومشي دمشدو ما نولوشن سكتاغي سماها بل وان نولوشي ديودا كاتا ماتي نولوشي آخر لكو بلا ميسا من عالم إلى عالم من عالم الدنيا إلى عالم البرزخ وقد انتقال إيسا بس الدنيا قنطرة فاعبروها ولا تعمروها نبي الله عيسى عليه السلام بأورنجري الديود والبريج والبوندو كابا دواحا لغو تلقل إلا ظلمره إن دوشي داقل الله قدشت لغو ما تلقل هذا كابا دا مثل انتور قارتي دي الشغالي يسكر رغب بقى حيعيدا كشبه تكور حال ورنكا ورنكا وكدقي هو أشي وأي محاولي كان يقول لي ماشي أقل ما كده سنة جاي قال ماشي إلا مرة الله أبو تلقى لي إلا دودة الله أبو تلقى لي ولو شان الدوية إلا مرة الله أبو تلقى لي الدوية إلا دودة ماها لأن مرك إلا مرة الدوية وحلا قالنا يا وحلا قاتلوها أبو ولا سوى إلهي معرفة ديسا هل كان هبا إنت دي لها يكون قراتو قراشد إلهي الدوية أت كل شو إنت اللي أكتب آخر وحكو تري وقبرك وحكو تري oo qiyaamaha wax ku tari oo banka qiyaama wax ku tari oo jannada wax ku tari oo sabab u noqon in naartana kaga badbaado ilaahay macrifadiisa marka quraanku wuxuu bayaaminayaa allah cadamadiisa hadda ilaahay cadamadiisa hadday qalbigeena ay timaado ilaahay taacaddiisa markaa dhib yaraan macrifada iyo taacadda macrifada horeysa أول معرفة هو الرئيسة ما قرن كان أضمه إلهي إلا داعي له نمو يعني داعيك يا دعوة واحد سبب نغن أيام إن أضمه إلهي أي برتان برشد مرك قلبك أي تكتنى وحاجرك بن آدمك كسوف لي طاعة لله إلهي طاعد إذا صوب عز مركز جرك يا نعيم جمع عصيانك كسوف لي طاعة يا معصيتك كسوف لي حي معصية مش وقصة فولي سابا ليلي لأنه معصية واحد جرك أنا وقصة فولي سابا ويا معرفة دي لها بقول قلبي قد جي معرفة ده هذا قلبي قد دكتو إلهي طاعدي سينو اللي بيران في حالة كستي إلهي بقوا داعينا في الفقر فقر إلهي بقوا داعي غنى إلهي بقوا داعي مصيبة إلهي بقوا داعي حالتا عذق الله بات كوع داعي حالتا عبصد الله بات كوع داعي نعم لولو الشاهد الدوية دعوه قن انت هتكون نوع شهي حالت كستوكو سوما رئيسا إن الله كوع داعي روح أصر ربا أولا إله إنا قرطا قرشد الإلهي واحد أكدنا لتامرك لها دعوة يعلمي دعوة دي يعلم والله ما السفين نريد لي ما دين إن دتك الله حق يسوقي يا رام إن دتك الله أي برانا ومرتي سي أحكامتيس لأن الله ما السفة مرق النبي يدعي لي ما دين دتك الله هاي قرتي إله هاي ني عدى عام بمرك أول بيراتي حالات كستي قفك قلبي قلبي يسا معرفة الله يا دكتور أدون كاتيل على قالوا ككال الله معرفة ديسا ما يقول يا دوية ده هيجا هدو الله معرفة ديسنا ما ركتنا أنا كتجي ما يبورن سيد الصحابي عبد الله بن حذافة مركي لقبتي وركي الرمبا قبتي قسيس كي رئيس الكنيسة أيه اللي من كان قبتي عيدا كوتا وأرضي أرضي بنبي محمد كمدة صلى الله عليه وسلم بخار نكي قال كيبا يلي ها دليني يلي دليني الدوية هلا سيو سو دين الإسلام كو قبحو سو دين الإسلام كو قبحو برغاسو كو يلي مكورا تهي برينا النصرانية دا سوق قلي ملك جيغا كالبر كيما كسيني برغاسو يلي مي حكي يابين مر boqorkii adduunyada ugu dhaqaalaha badnaa baan ahay boqortooyadaada oon waxba aad ka reebin
يبغر تويد عربي أي هاي ستوردن حد يلا سوق قالوا هالك الله صوت دعوة لغوي رادو دين الإسلام كهل بدك سكان نكو دنا كن نكو والله إننا يلين بوكيدي مركا أبو قال كي بقولي دوا قدلينا دوا بنحرنا هاي قولي يوسف الله حنقول إن الله نكو إما الشهادة وإما النصر أما قول إلى هاي قول نصيرية إما إنا شهيد نكون آخر أنا كل شهداء إله نور تبنو لا بلا حمك من الحيان إحدى الحسنيين رجي لس رجي إسق الله سعد الله ما كمل الله سوق هذا وحال لك يعني دريدا أو صليد أو سأو كركريا ونري لما دتي مسلمين ده إسق الله سعد الله إسق هو جد ورتي سلا كأني مركز على قول الدين الإسلام كم نقول كم نقول إني بيدا مرقاس لغو توري قف بن آذن أو نول وصليت كركريس لغو توري كورما سبحان الله صحابي عبد الله بن حذافة إساقي ما لطول كيني مرقاس لين مكاد دادت مرقاس قال كي بايدي حدو قالو بيا هاي ما كنت هاي نات قالو بيبا لغو دي هنكاد دينا عدال كي ما يقولي دا محلو بيبا لغو دي ويروح اللغو يي هل نفكلي يا أيها الجرت ولا هدرت يقطع حيسبوري وما حدونيسي وحتى مني أنت جد كي قتبة كت على تولى تريو أنت أصلا فلا يقو أبور لها ومذول بهل كي تولى هدرت لا إيه كان لا يقو توري لها ولا هدرت يقطع هي لها ما تمني تانا ما حيسبوري قال كي ماذا أقوم صدق وحولي كان دلك صحبه نوتر مالي نجسي دايا warma qorata ay ku sii deynay inaan madax ay ga dhunkan aan ka dhunkan buuri laakiin dadka muslimiinta ay la xidhan oo dhana wadi sii deyn marka sawaya madax uu ka dhunkada gaalkii magaal baan madax ka dhunkada aan ka dhunko ragga muslimiinta mujahidiintu ku sii deynayay qofku ka dhunkaday ayaa isagii maxaabiistii hadhayba loo sii daayay magaaladii madiina markay soo galeen ayaa la dacwayay la yiri amir almu'miniin عبد الله بن حذافة حسود وين هنا السلام وايو قال بو مدح كسود كذا قال بو إن كان كهيا دل شقي كورا بدل كين وبيجي هيب الهبل هيا هو سكوت تصدو لما دي ويلا جامعة دي ما بقص صوب حين وهيا ده لا شقي هيا ده عبدان كلا شقي عبدان عبدان كلا شقي هل كان واحد صحابة وعينين دقيسو رجي يوم رجي يوم دون كشنا كسر فرتين الله جاي عبيد رجع دعوة كم يدين يا كابو جاي لاني يا أمير المؤمنين عبد الله بن حذافة السلام وايو قال بو ماذا حك صورهم كذي هو يا أبي عمر من عدن المسلمين وقال ماذا حك صورهم كذي ها أنا كامر خاطيا سألوا قد نكت الشيخ بالقولي يا أمير المؤمنين يك كسر دعوة بيودي وأنا جهاد إنا بريت لنا وكنا قلنا جهادك هل كيف شغل خصي ولا إنا مركو عمر حواشي هو قادين سد عود عبي أيه لنك استوى مسلم وها حقه عبد الله بن حذافة إنه ماذا حكدهم كذا أنا قال كذب لا بيجي بيقولي إيمان كان تود قيمة لها أدون كذا بالي رنادو ما يقولي سلاني ما رداك ده من أنا إنك أنا ماذا مسلمين تنا حاله وكور ربا هل جديد تأدى كتير أديه أيا أن إلى هاي كل شيء يوجو بل يخوف قبل بيجي سيلا ما عرف ما عرف دي سؤال تبتي أدوية دي كم بتلاني مايو إلى هاي عاصني مايو لا نقل بيجي سما عرف دي إلى هاي تبتي أيا مع سيدك جو جنسا تدينك جريج غير راهب كهاي ريب إسرائيل ها وعبادة بنا نتكي بو قدح بحي مال بنا نو عريش قد استي هو يدي باوتي بتسوى عبادة السنية صلاة بو كجرا مركا بيكتر يا جريج مركا سو هذا الكي هو يدي او مغلي هو يدي اين اتحين او قرتي مركا سو يساقي باس كفت وضو عمس ويدي ما إله يوانا مراجو تايا فل بدن مسو هو يدو جواب تايا كو فل بدن مركا بير هو يدا مناجات كي إله باكا فل بدن صلاة دادس كوضو صلاة دي سنة ما هي صلاة دي نيري
خمسة دقيقة معها ساعات وهي مركو وراء ومدى وحو قصو دح بحي إله عبادة دي ساودة دان تايساق الله ينودة دان سيئنك مركا سيد داشا ويسكن نقطي حدنا مالين لباب بيت مدي مركا سي مالين تي لباب بي حدنا كتري يا جريج حدنا مالين تي لباب سراء دي بسك وطي حدنا مالين ستحاب بيت مدي سراء دي بسك سيد ريستي ويا حلارتو وحيتر إله وينك إيجا هيقد دلين أبو ناغاها حنحن كفين دايو تصمو يانين هوار والد هوست اما دافت راسو والد هوار كي هوليدي وكو دعي ريبان اسرائيل ما مالين عبادة دي سيبه هذا القادين ويداد ورنكي بريان عن ماذا رأيتن جريج ما يأمن واركن ونكي ولي إله ابو نقضى أمدين أكد حبهو ما لا حاسو لها يكو عابدا ناك مركا ناغاها حنحن هاي وماشي مري سيبون باتري هدين نكي أنو قارو دقاغو هاي وفرنين ودي جيز وكاكلا دادين ما دعكرت كما بعد ما يوادرك دون تعني وعلى الحال كي يسوى جوغة بورت وقوتي مدي وانن كلي بورت الجوغة ونا بروح بنا در فوجه انت اصول حلتي اي بنانك وقوتي مدي اي ليلة اي هاي تلك اي كالي اوحا دون تنقو سمعي ويساقنا ليا هاي ما الهي اللي يركي يوي مغلي وكبغيا مع سيدا محاودي لي معرفة الله بقلبي يصدقتي آخر يقول حسابتما يا ديوكم حسابتما يو إيمانكو قف بقلبي يسا إيمانكو قالو الدين الى الإسلام مدي أديدك لا قالو إسلام مدو دورتا قف إيمانكو قلبي يسا ودقو معصيتا يا إله يا عبسي ديسا إله يا عبسي ديسا قلبي يسا يكو إلاتا بركي كبو ستي كر جبشي أيلين أري لجو وتكتي كيبا كزنجتي إلما ورمشي إلمي نيجي دون نوجي نسا مغالا نتميدا لك إلا وانين هوار هو يقول عيسى كما هوار كي ولي وكو سعلاي مرقا سالي نا بلا يدواتي إلمي ودتاي هالكيكا كانت مرقا بيتي دي شيخ جريج بايقا نليتي دي شيخ خاص الشيخ هو هاي ستان أيا إلما هاي سكالي نا لله دات كي هو غورو يا يمدي مرقا أغل كي بيكا صوت سارين أغل كي بيكا ددوميين إساقي بدوك الله دعين هل مركلي أيو يار محاد عي محاد الكي بوجه جبن إسان محاد أنيك إيدي لإسان محاد كيست إيش شاقة ووحاد كيست تبوه بيد ميا ما يبوه وناك تما تقاند ما أقال يلما هنا ما أقال يلما هنا أتكاد أشي ناك تما وأتاق هنا يهو أرسكي انت هرسكي قاد إسان يدي نوعي قولة داي وانس نغانا شيخ بالكورة مارداز ومن خاتمة دولتا سوما هارين داس إيا دينا ما يسوى تاغونا كورا سونا كس نقانا ما لاتك واحوين نبوغي إنك أسوغي إلا إساقنا أمارك وليا كسو عدي هل مركلي يا مركو أرغانو انتحان كجرو أيو الإلهي وقو بغانا يا إمك دعوني أصلي بولي محيري إدا يا عدب هاتو كده حريق بوها استاموكت يولا لي يا إلو كفين أو كرتبا لي إلو كفكو دعين أو كرتي وايو مالك ولدي وتمدي وهذا الكيكة دي دي بوقفي وايو عبادة سنو كجري ويدا باقي غير هذا جبتنا وواجب لغلة علمه هنا دبي أبو داعي لأن راهبها علم معين لكن هو كم بدادي حرير كي يسقي ربك كده حي صلاة دي بوتو كده صلاة دي مركو كده حي أي علمي يرى فرتك علوش أيو كبجيي وإلمان ولهندن وهذا الناس كلا نوجين أيو مرقا سنو يا غلام كي يرابا دواقي من أبوك ياكو دلو أبكو آدقا أبا هاي وانك هبن هبن ليدا إحال كاريك كجرى دليم دي قوة العلاقة مع الله تعلق إله إنك أسئول الله هابو كبت بادي بل كرامة يا طاهرة كرامة عن هو إلا أرد والزمن قاعد يدعى ورو قد عين هو طاهرته المير هذا الكحل اللي قالوا عنه يوبت كعن قارن أي إلهي كدواجي وين جمع كرامة دي نجا قديم شو خير با كرامة لا هو يكون الصومالي ده وهل قبر يسيب دوفا دي قبور قبور نين بقول سنة كور دين تما ها كرامة دي سكر رعيو هذه كرامة ده كان بعد هذا لا علاقة ولا يلو ويدادكو علاقة مع الله تعرف إلى الله في الرخاء يعرفك في الشدة بروا
daaqada markaad ku jirto ilaahay garo maalinta dhibaatada kugu dhacdu ilaahay ku garan doonaa. Nabiyullaahi Yuusuf calayhi salaam ilaahay waxa uu ku daaqay shatral jamaal quruxda aadam duriyadiisa ilaahay uu ku deeqay baa layidhi kala badh baa ilaahay nabi yuusuf uu siiyey. tarabba fii qasri lmalik boqor aqalkiisina uu ku barbaaray. da'diisuna waa 30 jir qiyaastii. boqorka casiise masr xaaskiisii markay aragtay quruxda ilaahay addoonkan uu siiyey waa khaadimkaygii waa gulaamkaygii aqalka boqorku uga dhex shaqeeyaa. limaada yakraa iibsadoo gatay markii ay musaafiriintu nimanka safarku ay iibinayeen boqorka ayaa soo iibsaday. waxaana ilaahay uu nebi yuusuf uu siiyey quruxda aadam u awlaaddiisa ilaahay u qadaray kalabadh baa ilaahay isaga siiyey. kalabadhkii kalena bashariyadda adduunyada kun oo dhan baa loo qaybiyey. mar alle markii aragtay quruxdiisi iyo jamaalkiisi bay tidhi kana inuu ku dhaafin. xilli boqorkii iyo ciidankiisii iyo xaraskii ay meel kale ku maqan yihiin oo aqalkoo dhan wada xidhan yahay oo boqoradda keliya iyo ilmo yaro markaa habayar ay ugu toosan tahay oo weli aan hadlayn aqalka uu dhex joogo ayaa sida ugu khidmaynaya nebi yuusuf waxa ii keen ulahay ayay tamacday tidhi kan inuu ku dhaafin. albaabadii qasriga uu lahaa oo dhanna way soo xidhatay, furayaashina way haysataa. markaabay ku tiri yuusuf aqalka anigii adiga unbaa joogne ii kaala bay ku tiri ha wada ciyaarne. waa nin dhalinyaro shaaba ka warrama, waana guursan weli, oo islaantii boqorku ay damacday ka warrama. qaala macaad allah innahu rabbii axsana mathwaaya innahu laa yuflixu aldaalimuun. may buu yidhi macaad allah ilaahay baa ka magan galay, boqorkani waa ninka anigay rabeeyey koriyey weeyaan ee anigu la iibinayay soo iibsaday inaan reerkiisa aniguna maaragtaani aan xumaan ula imaadaa waa dulmi weeyaan, daalimiintuna ma aflaxaan oo ma liibaanaan, waxaas aniga igama suurowday iga raalli ahu buu ka yidhi. waxay tidhi ogow mid baa kaa maqan bay ku tiri yuusufow aqalka furayaashiisii anigaa haystaa, haddaad amarkayga yeeli weydana jars halkaasaan taabanayaa bay tiri. ciidankaa imanaya godka lagu rido haddee tolo dib dambe lagu arki maayo. hal mar waxaan doonaya is ii yeel weligaa iyo allahana anigaad ila noolan qasrigaabaad ku jiri. addoonnimadana waa kaa saaray ilaa addoon buu ahaa yake cajiib mayl buu yidhi. kolkay aragtay inuu haddee tolo uusan yeelaynin iyadiibaad doontay markaa gacanta inay ula tagto waa qasr. way eriyatay haddee toola markaa haddee toola uu ka baqay inay xataa ciidan u dalbato albaabkii xidhnaa buu isku sii daayay baa la yidhi. taqwadu waa taas, hana huwa taqwa. maaha inagu maanta waxaa laga yaabaa in dadku ay idhahdaan ilaahay waa ghafuuru raxiim, iska toobad keeni doontaa ilaahay raxmadiisu waase kii boqolka nafood diliba waa toobad waa laga aqbalay. boqol nafood ree bani israiil, sharciga ree bani israiil buu daliil ka dhigan, shaydaanka daliil uga dhigaya. yuusuf calayhi salaam maadaama qalbigiisa macrifada ilaahay ay ku jirto awlaadul anbiyaana u ahaa usrad wanaagsan oo ilaahay oo nasabana uu ka soo jeedo ilaahay baa ilaalinaya. nebiyadu cismay leeyihiin cismo, cismadu waa maxay? shayaatiinta inala socota waa kuwa gaalo inayna baadiyeyaan bay doonayaan, laakiin shaytaanka nebiyada lagu lifaaqo waa la islaamiyo. khayr baahina sharba ma farabu rasuulka ku yidhi xadiis habeenu nabigeenu calayhi salaatu wasalaam aqal aqaladiisa kamidu nebigu ayuu ku qornaa aqalkii caayishu nebigu markaa muraad u yeeshay uu soo noqday. wuxuu arkay caayisho markaa hinaasi intuu ku kacay aqalka jirjiidhaysoo caraysan, markaabuu nebigu ku yidhi caayisha cala waad hinaasantahe shaydaanka baa kugu soo xaadiray iska naar shaydaanka buu ka yidhi. markaabay ku tiri oo nebi allahuma shaydaan baa ila socda. haa aadam calayhi salaam awlaaddiisa ilma uma dhasho ilaa ibliisna shaydaan baa u dhasho waa lagu lifaaqaa, oo nebi allow adigana shaydaanku ma kula socdaa? haa waa ila socdaa, laakiin ilaahay baa aniga ii kaalmeeyo kayga waa la islaamiyo, khayr maahayna shar bay ma fara buu yidhi. saasay ambiyadu ku noqdeen macsuumiin, mac ilaahay baa ilaaliyay. markaa nebi yuusuf calayhi salaam
وإلهي وغفور رحيم نورنا اسم التاجين الباب جه النار بس كوسي دايما بالليل الباب جمر بو قبته بو فرما يا فريا ومن يتق الله يجعل له مخرجا مخرج كواتس تقودنا واتس تقودنا معي والله يروحان زيلان قرني ويود البنك العقدي وكقاتي مي وها يلان قرني ويود إلهي وغفور رحيم مي ماها وين السعر اللي يسيدات كوبة بادي كرتو وانا تكو أرضا مركز سعر اللي يسال ليدا وتكوبة بادي زوانا زوانا الباب كيب فري إلهي بقو فري الباب كيب بلو ويابتي يدي بايابتي الباب كوه إن الزمن كان ماها قلبة يرير وقصور الملوك وبقران قصور تلي الباب اللي قد سجري هذا هو سعداء لأن الباب كو قاري بقو فرما كي لما هذا كي سدحات كي ودن بأي مركو قاري والباب كي قبطو إلهي وفري كينا الباب كو حابتها كان بقر كي عيدا كيسي يريد أمريكا حقا بيو إريون سوق نيس كيسي حقا نيس آية ما جزاء من أراد بأهلك سوء إلا أن يزن أو عذاب أليم مركا سيتري محون نقول يا أبا الكيسو نقدون ريالك أقعد إقدام غير كافر فما يو سرين رأمين عذاب وصوماهم بكتري مركا سوء إبراهيم يوسف ما أمسيني هي راودتني عن نفسي ما يقولي يرى الدون يسوي ريني زيقولي بغرقي وحوري ما يستنكو كالبيح ما يسانه يوسف محكمة دا تاقع يدو حيسلي ذا هاي أقل كأني يسابون با جوبني عيد كلان ما أركي يوسف با اللي بيري أرنتي ويخوكو فورلتاي مرن ما هيستاه دو مرقاتي أوان هيستا يقول مرقاتي ilma yar ba jooga aqalka ilmaha la soo qaado maxkamada hal la keenay buuri wa ilmaar wana hadalka baramba markaas ay tiro qaado u geeya magano markaati ka dhigta ha qaado u geeya nidaam geelaya qeydiga nabiga allah saxaabadu ma garanayso laakiin waa nabi abii waa nabi awgii waa nabi awgii salaabana waa ibraahim khalil alayhi salaam wa usradi lahayd ila shay weeyaan وإلهي حقي سلوك لقل جرو ولو برقار العناية مع الله إلا سعطة وإيان إلمي إبا الله سوق عضي مرة لي مركة محكمة الله كان يبو نبي يوسف كو يري إلهي إذا قيسكو هذا البو يري يا كان لي مركة قدرة دواتاس سنة إلهي وامحي سد بحجر مركو المو قادو هذا الكتور طورا أبو هويو الله هذا الكتور حب الحب الحب كالصوب هذا ونظام وسنة إلهي جل وعلا وبشرية إلهي وقلت لك لي لكن إلهي مركو ربا قدرة دي سعين وطاهريو إلما حالي تشبه لها كدواجنا يا مركا إلمي بها الدور أنا مركاتي وميش جوغي بيودي مدع الله قبصدي وايو وإلمي بك ده الشيء اللي فيه لأنه هلا يبا قميز كي سعون إيه قبولي هدو حقه ركد اللي عسيه هاي إيه دار رنت الشيء كي سعون سقعد بين الله هدو لكن قميز كي حقه مكد اللي عسيه هاي isaga runta sheegayo iyada been la yeebuuri maxaa la arkay marka qamis waxa ay ka dilaasan hada huwa qudratullah sidoo doona yana wa ilaah hada iimaanka iyo macrifada ilaahay aan ku dadaalno koon ko dhan baa ilaahay noo saxiraya koon ko dhan baa ilaahay ka yeelaya mid inaka noo saxirano sidaan doonay noo yeelaya maanta koon kan ku noolahay muslimiinta ma lagu sanaday بس هو سخرية يا ورما تصليب أنا سوى تصغير تصليب قال إنه وصل لما أنت عالمك وحكى السلام أنت لأنه وصل لدي تصغير كيف أكبح أمرك النظام كينا مات أمرك إلهي هدان قال الله وإلهي معرفة دي سقل بيجينا أي دكتور أن نقول أضلنا إلى هاي أضلنا حتى نقول نو كون كنوح نقول يا كون إنك إنه صخرة شد الجريج لوجو صخري إيه يوسف لوجو صخري عليه السلام إيه حبيب النجار لوجو صخري إيه النبي ذا لوجو صخري إيه صحابة النبي ذا لوجو صخري إيه تاتي تابعين ذا لوجو صخري إيه أولياء إلى هاي لوجو صخري أي إلى هاي نكنا لوجو صخري يا عالمك ومن الذي منحي الإله حماره وقد مات منه كل عضو ومفصلي نباتة بن يزيد نتابع يبوها حتى صحابي ما هين سوى مجاهد جهاد السعداء دمير كسبك بختيار ليلي أردنا ركوك هاد انت
alaabta ka soo qaado oo waxaa la yidhi ciidanka soo gaar oo alaabta annaka noo qaybi baa lagu yidhi maayo buuri iska socda waa naga daba imana socday buuri dameerkayga ka tegi maayo dameerkayga ka tegi maayo walaakiin waa nin soo gaaraya socda buuri salaad buu tukado wuxuu ku alla baryay ilaaha dameerkii cusayr dameerkee dameerkii cusayr waa dameerka boqol sano mootana aw kaladii mara calaa qaryatin wahiya khaawiyatun calaa cusurha cusayr nin yahuudiya ayuu ahaa waxau soo maray beytalmaqdis oo maaragtaanay ummadihii naga horreeyey intoo lagu halaagay aqaladii ahayd dumeen bini aadanka lafoogiina bannaanka ay yaalliin buu soo maray dana markaasuu dameerkiisii intuu qaaday ayuu geedkaa ku xidhay biyihii u saarnaa iyo baadkii u saarnaa uula soo dhaadhacay halkan uu dhigtay socotuu ahaa safarkii baa ku adkaada uu yar daalay dana uu yar seexday subax buu seexday gelligii dambena waa la kiciyey malag suurad aadamiyadaa u yimid oo ku yidhi war sara kaco meesha imisaad ku nagaatay wuxuu yidhi maalin ama maalin barkeed baa ku nagaaday buu yidhi qaala bal labitha mi'ata caam may maalin iyo maalin barkeed ma ahayne bal boqol sano ayaad ku nagaatay baa lagu yidhi meesha markuu meesha soo galay buu lahaa oo cajiib dadka lafahay bannaanka ay yaallaan oo madahan baaba'ay mu ilaahay dibda ma u soo noolayn doonaa hadda u toole taasaa markaa uu ka hadlay tiibaa markaa casharkii shakigii baa qalbigiisa laga saarayaa darsigii oo cilmalyaqiin buu ahaa wuxuu ka hadlayay isagu laakiin maxaa la tusinayaa caynulyaqiin baa la tusinayaa inuu khalqiga dhintay inuu ilaahay soo noolaynayo waa cilmalyaqiin oo qur-aankaa lagu sheegay oo axaadiistaa lagu sheegay oo rususha ayaa sheegtay walaakiin isaga waxaa la tusinayaa caynulyaqiin arag baa la leeyahay markaasaa lagu yidhi boqol sanaad meesha ku nagaataa lagu yidhi boqol shano mi'ata sana fanbur ilaa acaamika washaraabika lam yatasannax ay lam yataayar sharaabkaad wadatay eeg casiir buu sitay isma bedelin kristiyaad wadatay ee khubsigaad wadatay eeg u eegay ismay bedelin waa imse sano boqol sannadood sharaabku waa sidiisii cuntaduna waa sideedii laakiin waxaa laga aawa dameerkaagii halkan baa ku xidhay de halkanaa ku xidhayha eeg baa lagu yidhi waa lafo meesha maxaa ku xidhan waa lafo mawlana jamshiid raxmat ullaahi calayh oo bayaan saddex saacadooda raywan aayadda ku macneeyey wuxuu yidhi cajiib dabayl baa timiday dabayshii wuxuu yidhi cusayr may saamaynin sharaabkiisii may saamaynin cuntadiisii may saamaynin laakiin dameerkii way saamaysay buu yidhi roob baa da-ay roobkii cusayr ma saamaynayo sharaabkii iyo cuntadiisiina ma saamaynayo laakiin roobku dameerkii uu saameeyey xaalaad wixii adduunka boqolkaa sano jiray oo dhan dameerkii way bedileen kuleylkii baa yimid uu bedilay dabayl baa timid dhogortii bay qaaday laakiin cusayr iyo cuntadiisii ma saamaynayso ayaa ilaalinaya markaa cusayr nidaamka ilaahay u fiirso kanna waa ilaale waa la ilaaliyey dameerkiina nidaamkii kale la waafaqsiiyey adduunka ka socday xanay dhintaan oy gaboobaan oo xaaladdu bedisho oo dabayshu qaado oo roobku saameeyo oo kuleylku saameeyo laakiin cusayr iyo cuntadiisii ma saamayn sidiisi amarka ayaa iska leh ayaa amarka iska leh allah baa iska leh allah allah dameerkii baa lagu yihi eeg waa lafo undur kayfa nunshizuha uma naksuha laxma falama tabayana lahu qaala aclamu ana allaha cala kuli shay qadiir eeg baa lagu yihi lafahasaan usoo kicino laf walba intoo la kiciyey ayaa halkeegii ay gashay haykalkii dameerka lafiyaa la sawiray markaasaa malag wuxuu la yimiday sida qamiiska aan u xidhanno ayaa dhogortii iyo jirkiina eeg baa lagu yihi sidaan u huwinayno markaasaa la huwisiiyey waaba dameerkii uceyo iska socda falamaa tabayana lahu qudraddaas iyo aayaddaa markay hortiisa ka caddaatay muxuu yidhi aclamu maanta laga bilaabaa waxaan ogaaday cayn alyaqiin baa ku ogaaday cilm alyaqiin waa lahaa laakiin waa cayn alyaqiin weeyaan isha ayaa ku arkay inuu ilaahay awood u leeyahay kuwa dhintan inuu soo noolayn karo nidaamkaas koonkan ka jira ilaa maanta laakiin dadkii nidaamka ku tacalluqmi lahaa
كفايدة سلها أيا يرانا يا مان تعلمك نباتة بن يزيد وحول الله دمير كي عزير صنو ليو خلقك عدامك النغضي بنك قيامة الله يكون نول نول صن صاري دونو وانا مسلها قدرة دهدي مجاهد بانا هي مجاهد بانا هي قارت دنبا السعداء أليك دين تعالى السعداء إله دمير كي قد انتي وصنو ليك ارتاي إله الوسوك عيبوي إله الوسوك عيب دمير كيسي إله سوغار عيدنك ومن الذي منحي الإله حماره وقد مات منه كل عضو ومفصل بيدادين وحان نغمدا وجماعات ديلا لسعود بيدادين مذي لها دمير كيس أسوكعي ودمير بنتين دمير كيد سنة إن لفتو حتى حبن حبن وقبع لي صلاة الحاجة الأسوكعي صلاة الحاجة أي جريج الراهب المعلك الدشي وكجهن السيدي يوسف عليه السلام تعلق إله إلا لها أيا البابني حدنا اسكفرين تعلق إله إلا لها أيا المعين كتشينا مرقى وغفرين وهم رقاتك عن نبي يوسف إنه بريك يا عبتاس قس على ذلك أول ما وجب على الإنسان وإله معرفة ديس هذا معرفة دي إلى قلبك إن الدكتور إلهي طاعد سهل ورد بيران هبي طاعد إلهي ونقد دون يي هل كي دون يسهل كي لدون يي طاعد إنو إي عبادة إنو إي عبدون نمد إنو هدي قادنا كون كان كل الله أي سدى إنكو أن دون نوسع علي سدى قالب لأي دون نوسع علي أنت قال لا أدون كسر الرغوريس يا كسر الرغوريس هو حيك فكران بوالله سينيا لأن إلهي بسينيا فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم ابواب كل شيء لا هي بشيء الباب الذي ابيض كما ويد والغفر يا يك يك وكف ايدي سنيان عقلك يبل طلاليني اشياء يك الغفر يا لكن صحابه رسولك يدك مؤمنين تو ايمانك يا عماشه بمرك كنت دلالان كون قصد يك اي دونان بو ابيض وسعون دعك لي أدير ولا إله يكون بدلي أدعو ذا مرك إلهي معرفة دي سالي نقرر إنا كود دلنا تتكنا أقول يا أدنو إلهي معرفة دي سال ما هنا أرى مركنا أشياء نوبلة ماها إمام الغزالي رحمه الله بأورنجري جنة أدير وإلهي معرفة دي سال جنة آخر من وإلهي باوش دي سال جنة أدير وإلهي معرفة دي سال جنة آخرنا فما أعطوا شيئا أحب إليهم من النظر إلى ربهم أهل الجنة ومرقى الجنة قالان أي رب العزة كورن دونا ما جعيش يلوحكرون يزيادون أن يقدر مرقى سيورانا محانا قم قم جنة هذه وانا قلسي نارتين وانا قبت نادي سي وجيال كيقين وانا يفتيني سي ما وحكا لا هارا إلهي وكوي الجنة ها فيكشف الحجاب حجاب قال إلهي اسك قاضي يا جل وعلا وعو نبي قيري مارك إلهي ذات دي سعي أركان جنة دي دنيا اسك هلو بيان لما بسيب نبي قيري هاي وحي كجعيني إلهي داوة شديس جنة دي بي هل ماما يان حر العين تبي هل ماما يان لماذا فيتجلى ربهم جل وعلا رب وبا داوانا يان يا داوانا يان فجنة دي أدويبنا وإلهي معرفة ديسا حتى الله معرفة دي سو قلبك إن أي تكتو وحاد دي لك دعايا نسامين ما يعني بعد دي لك دعايا إن ما سامين يعني دي لك هل دي لك أحبا وارك ما إنه وإيتان كيغنا أحبا وارك ما إنه دي لك أحبا وارك ما إنه دي لك أحبا وارك ما إنه قال لك دي لك كل الله أحبا وارك ما إنه وحال لي وحاد دي لك يالوغن وأحبا وارك ما إنه وايو ودبع لو كانت الدنيا تعدل عند الله جناح بعوضة ما سقى كافر منها شربة ما قرب كنيعه حتى يبيض الله تسلل قيمته كافر الله وجود سعي كري كان بشبه الله قمر ربيه برسولك يري أحد ما لها مجرد تبيضه قرب كنيعه الدين في القيمة على حيث إلهي نسيه إنك إن الله بسما أخلاقكم كما قسم أرزاقكم وإن الله يعطي الدنيا لمن
يحب لمن لا يحب ولا يعطي الإيمان إلا من أحب. أخلاق الإلهي هو قيبية ورسولك يري سد أرزاق الإلهي هو قيبية أدوية الإلهي جل وعلا كون جعلها إن أوصية كون جعلها إن إلهي أوصية لكن دينتا هي إيمان كم نبي قل أي إلهي مصية إلا قف قل أي جعلها مويانه فأبر كم نبي قل سوى حديث كسيوة وحيري نيكا كبا خيلين وحوله سبحيو كان عبسل إنو جهادك أبحو كان أبصر هبيك قيام الليل كينو كعي كريوايو إلهي ذكر جيس هبضيو إلهي ذكر جيس شيئو وقال سنار إلهي نسيه إنك إيمان بإلهي نسيه سلامي ما إلهي نقو داقي مركا إيمان كاسوه وبعي هاي إلا إلاليو وما بحنو إلا جديديو جددو إيمانكم إلا أمد الله يارو أكثر من قول لا إله إلا الله إلا برتو إيمان كصحابة وين برتان تعلمنا الإيمان ثم تعلمنا القرآن سأل لذلك الزمن كوغي قف كستو مسلم ودوية كون له قرن يي وقلبي سو كقرن يي نعمة وقوين بن آذك الله وصية وإيمان ما دام إيمان كلا عين سيينا نعمة وين بشرية دان قرسينا لذلك مكي مدينة كوعدة دستان ما يكوى كادن وما يكوى كادن ماي ويكتجي ويكسعدن مكة مدينة أصحابه ويكسعدن صلاة مكة يقول تكره وبقول كنوا صلاة بقول كنوا صلاة وانت إذا ما تغنى وعشان يكون تصنع رود يلح بلوني الله بعثنا هبين بالليل هل صلاة مكة يقول تكره يا أودي أنت نشان يكون تصنع رود يلح بلوني الله بعثنا هبين جرو عبادة السنة يجي صلاة كل يوم مكة يقول تكره أودي أنت طبعا الصلاة عندك ما كنت كذا كورما وشم بقول عصرين عباد سن ولا جريه ويأكلين فضائل كا لكن ماي ماي كسر على هذا المكان وما يدوم المكان مدينة كبحر ما كي كسر على في غزوة موتة تبهد إن الجوعين بودري أمير وهو ودك زي هدي زي الذي لبوا هو جعفر هدي جعفر الذي لبوا عبد الله بن رواحة جماعة دي مركز السعودان صلاة دي جنون نبي بارك عبد الله بن رواحة ولا تكناية هو جهاد قتال دو سعودان مركز نبي بقول يا عبد الله نعم لبيك يا رسول الله محا جماعة دي كاربة عيدا كا قدر محا كاربة يا رسول الله أردت أن أجمع معك والله أنا أدي أمهرين صلاة دا جماعة دينا كل جماعة استوبانو هريبو لي بس فالمحالو هريبو لي صلاة الجمعة مركب النبي يقول وين سكا هرمان مالين بركي مركب النبي يقول ماي شم بقول أصلا نبض جنا لك هرمان كهر قلين بوكي شم بقول أصلا نبض جنا لك هر قلين أرمان تأخر الله وقول عبد الله يو صلاة الجمعة تكذي أيكون الظهر قصرية تكذين إمامك وكتبة تكذين وإمام الأنبياء أيكون إمام عادي وكتبة تكذين حرم المكي بكوت كذي خارج الحرم حرم المدني بكوت كذي خارج الحرم بكوت كذي من باب العبادات عبد الله أرو السجع كفر لبنان لكن هو حلقو دافع وتدال الدين توي يعني حلقو دافع تدال دينه دلوا هو مري دلوا الدين توي ما سهل إنه تقول لك الصديق مركو أسامة بن زيد عيد الجيس توديعنا يي أسامة بن زيد باير يا خليفة رسول الله سيقول هوس هوس إذا سعوني ميسيلي أما فرس كي لسوا فولو أما فرس كي لسارا إلا دردارنا من الهيات كي سي أما هكدقوا هكولو لغاية بوكي مركاسو كيري مي جو أسامو فرس كدقي ميسيل أنا ورا اللغين تان لغين ديني ما يقول ها وحارب اللغة هيك إلهي درتي بوريني يقود لبوك وحان مغل نبي محمد أولى مغبرة قدم عبد في سبيل الله فتمسه النار وحان مغل نبي محمد أولى الدونك إساقو دينة إلهي والسعودة قمت إساقو رقو صدونه نار متى رسولك يري
أبو بكر جماعة كمد معها خارج نماها غزوة دنك جماعة بعيسى كمن كمد معها لكن وير أو سبوتين يا أو سبوتين يا بس وير سبوتين يا حديث كودني سيدنا أو فيرس جماعة دو توضيعين يا بركة سورة أنا أقول لك تايدا بركة أي الله رضا وايو نبي محمد بن كم مغلقون أبدون إلهي دين جي سوء سعنا لغي إساسي مبوروغان حتى بوروغان هي تركي سآخر النار متابط تاسان دون يا ابن أسامو انت تاسان سعنا إدابو كي هلي أن لكم أيها الخارجين جمع عدد زمن كان من تلغين يا خارجين تتولوني كمرا يا أمدك جونين يا حتى أبي بكر الصديق رضي الله عنه ومرك مدينة جوغا وعينك عنك مدهين توضيعي توضيعين يو كليا سبوتين توعينك السبوتين يو هذا الحديث كان الدليل سنة يو جامعة الله برتو بحسن كورا ما أجر كهلس في سبيل الله مسألنا هذا بيننا في قمر دقيقين سكي صحابه والحق إلا نقصه قال عيدا نجعي ما ترك بقينا يا نجعي العلم بقولي الرئي مدينه أنصاري رانا نجعي العلم وصل على مركا واجي مركو عبد علي الصحابة دي النبي قاعد تكلم أي النبي بروني كهراسة ده يا كوار دوني وأبغى كان ويجي بده النبي الله لقولي نيجو فرس كيف وشين بيجي بدي مركا النبي بقولي فرس كحالي ما كدكتي مركا سيد الله ما دم بروني كدكتي بقولي مركا الحاجون يوم يا مركا صلاة تكنا يي مركا النبي بقولي سكتك بقولي هذا العمل كان هدفه الآن لا إيمانا إنت أبا جمالك واجب ستادقوية وحراسة هذين كلي وعيدك قارك الضبطي بس ويدين تددال كيغا هدو قفك علاقة ويا النسبة أولا يشو ويدين تغالية ورمها غالية دين تغالية ورأي أي بدل نير إيمان كوغي اللب حسن يسرعي أي ولذا أيها المرور رعينا لإلهاء مد إيكا كمدا أو إسكو عقيلا إيهين أيو أريق للرعي أيو لجري أريق بالإلهاء كيمرق الرعي أيو أيقين تبا أرضي بالإلهاء مركاسينا أول أيها أغنو نشيكي نقرر باقا حمين تيقاتين هرارا حكالا مرين لغة دي كوها ميين بكلها اللي بالإلهاء أيها اللغة دي كلها اللو يري إلها أد معرفة دي سعاد هشان إد عابدان إد إسلام لماذا يا إيمانكو نقود دي الله بحسن إحسان كم بنا نقول أقانا الله كلام أقانا الله هم بنا أقانا يه إسك كي داية هن راعي واللغة دو دكولا هلو كوري بالي لأنه واي داين أي جواة القرآن كلو شيء كلو ما شيء كلبهم مرقة ترالي دايم سا حسنات بلو قرية كونتون حسنات رابعهم كلبهم كافي وهل حسنة من جاء بالحسنة فله عشر أمثالها لامكي وطوان حسنو بعضي وطوان حسنو هادي وطوان حسنو ميمكي وطوان حسنو وإمسا كنتون حسنو قلبهم لماذا لا من قرآن كاللغو الشيخي با كلام كيلا هيا قصدا ماشا اللغو الشيخي جرائد ماها ماشا اللغو الشيخي هو كلام رب العالمين رب العالمين قصدا سوقات وإن جد دعينا وإن لا أكتر دوحة قال يا إيمان يا دين لن يرتي إلى هاي قرتي أيق إلى الرفيقين صحبة دو ذي كمان وريبين واكا وقدرنا قراك إلهي وليا حتى كرامة دينا نوليه لكرامة دي وكلبهم باسط دراعيه بالوسيط دين تقيمة إلى هاي شيء لي شيء دين تان نسبة على قلبي يا شا دين تقيمة كل يلا دينا بيرو ما ودي الردين في النمار كني وقت ينقشنا إن شاء الله هذا زمن كل زمن أذك ولي من إلهي من نقطة شغلة دين تا وين النمار كنا بحنا وقت كنا بحنا فكر كنا بحنا هذا يقع جمعها وإيمان مين وعدينا دقيس إنه اعتكافنا سون يوم مين وهذا اللي دوني فكر الدين إنه قفوا هلك هذا كعلماء دين ليين تون دقيس إنه درين دين إن تون نقدشوا إنكوا شنو إنه إفتي مينا إيه أنا ماذا كنا قلنا لنا قرر ما أنا ماذا صوبت بعدين يا سعودي يا رب